ماشاءاللہ بوتل منگوائی ٻیٹھی۔ جی۔ اچھا۔ السلام علیکم سنگت، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ خیریت ہے؟ اللہ پاک تہاکوں اپݨے حفظ امان رکھے، ہسدے وسدے رہو، رہو آباد۔ اڄ دا ساݙا جیڑھا ولاگ ہے نا، اڄ وت ولا ماشاءاللہ وڄے کھجے تے ترکیب ٻدھݨ۔ پہلے تاں ٻدھیاں سے، پہلے خیر آباد ڳیا سے، ایں پھر ولا سکری ٻدھیندے، پگھر ہے ہوئے۔ پگھر ہے۔ تمام دوستاں توں گزارش ہے، ساݙے چینل کوں لائک، سبسکرائب تے فالو کیتا کرو۔ کمال محبتاں ہوسن۔ جیویں مزید جیڑھی ویڈیو ہوسی مزرعے دے حوالے نال یا کھجیں دے حوالے نال جیڑھی ہوسی نا، او بھراویں تئیں پڄسی، ضرور پڄسی۔ او میں تہاکوں وزٹ کراواں، ٻیلے میں وݙی وݙی کھجی تے کھڑاں، تہاکوں کھجیں دا نظارہ ݙکھاواں، ٻیلے کیویں ہن کھجاں ماشاءاللہ۔ اے ماشاءاللہ کھجیں دا نظارہ ݙیکھ، کھجاں وݙیاں ڈھیر ساریاں، تلے ݙیکھ۔ ہاں، جوان میݙا ایݙو ہک ٻیا چڑھ ہے۔ اختر، ہمت مار با۔ او یار، کھجی وݙی ہے، چڑھ آیا استاد۔ ماشاءاللہ جوان اے ݙیکھو۔ کھجی وݙی ہے۔ اڑیاں مار ڳن پہلے تلو۔ ہاں۔ ہݨ کھڑ نہیں سڳدا، کیا کراں، ڳاچے کوئی تیرے سامݨے۔ ڳاچے دے وچ آیا ٻیٹھاں۔ ماشاءاللہ، کھجیں دا نظارہ ݙیکھدا بھائی۔ ساریاں وݙیاں کھجیں نی۔ توں ݙیکھ ویندا کھجیں دا ماحول ݙیکھ اتوں کنے۔ چھوٹ پئی ہے۔ ہاں، کولا گرمی ہے جیڑھی اڄ۔ میرے کوں چھوٹے لڳدے پئے استاد۔ گرمی والا حبس ہے جیڑھی اڄ۔ جیڑھی اللہ تھی معافی ݙیوے۔ کلو میں تے ایہا کھجی کھجی ٻدھ تے۔ واہ واہ، اے پچھے ٹھرے نہیں پچھے تاں۔ سری اڄ رتا پاݨی پلاویں تے ڄلدے پئے۔ صدقے تھیواں۔ بالکل۔ ضرور پلیساں ڄل۔ ہاں، بس ایہا کھجی۔ رتے پاݨی دے وچ او جیڑھے جو نہیں ودن۔ ݙو ݙو چڑھے پئے، اساں کلھے ہیں۔ کیا کرو، ساݙی مجبوری، ساݙے بندے جو کری۔ اللہ سی امان۔ ݙیکھو سنگت۔ آئی اڳاں ڈھیر بچا کھڑے دا۔ چلا ٹائم نہیں مک ویسا۔ کمال آ ڳئے خیر بوتلاں چا آئے ہاں۔ اے کیا دن ہے؟ پیلے دی چوتھ دن۔ بس اگر جوان نے زور لئی پئے وݙی کھجی تے بھڑدا کھڑے۔ ٻاہوں کھڑے۔ ہمت کیتی میں جوان ماشاءاللہ۔ کھجاں وݙیاں زور سارا لئی پئے۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ کمال دی موٹر آ ڳئی ہے ماشاءاللہ، بوتلاں چا آئے کمال خان۔ جوان ہک بوتلاں ہر کے ترے بوتلاں۔ بوتلاں پیندوں وت کڑکا مریندوں۔ پچھے نعرہ مریندوں۔ ݙے حال اختر خان، ماشاءاللہ بوتل منگوائی ٻیٹھی۔ جوان ہک ہر ڳئے۔ جی۔ تو لاݨا پہلے۔ اچھا۔ ہاں۔ 2 منٹ لیٹ لتھے۔ خیر ہووی، خیر۔ اساں پیپسی چیتی ٻیٹھے ہیں۔ ناگ تھیا ٻیٹھے پچھے نا۔ اے ندیم ہریا ٻیٹھے، اے جوان۔ اے ہر ڳئے پیپسی۔ اساں جیتی ٻیٹھے۔ نال ݙو، چار، چھ، چھ ماما قاسم ندیم، اٹھ۔ ادا قاسم ݙتی آ چنڳی طرح۔ گنجائش کہیں کوں نہ تھیوے۔ تیکوں پتہ ہے جوان وݙے کھجے تے محنت ماری پن۔ جی ہاں، پیپسی بھڑدے پن۔ جیتی ٻیٹھے۔